ابا اسان هينئر ويٺا آهيون هتي امپائر روڊ گاهپڙي آيا آهيون اسان ڪراچي مان ڪراچي کان هيء منهنجي سوٽ آهي سڳي ٺيڪ آ مان انهن جي مالڪن کان رشتو گهري رهيو هوم مان کي دلاسا ڏيندا رهيا مان کي پويان چوندا رهيا ته توکي نه ڏينداسي مان پنهنجي ڀيڻ به ڏني آ هن جي ڀاء کي هن جي ڀاء کي جي سائين اسان اهو چوڻ ٿا چاهيون ته اسان کي علي گل مگسي ڌمڪي ڏئي رهيو آهي ۽ حسين مگسي اسان کي جنن مان خطرو آهي صاحب مگسي راحب مگسي. جي مان پنهنجي پسند تي شادي ڪئي آ ۽ مان پنهنجي دل سان نڪاح قبول ڪيو آ شيشن ڪورٽ ۾ نڪاح ڪيو آ ۽ منهنجي پيء کان مون کي خطرو آ ۽ منهنجي چاچن کان. هي ڀلا هن کي ته هن تنهنجي ڀاء کي هن پنهنجي ڀيڻ به ڏني هئي ڇا؟ جي. اها عيوض هو يا ائين ڳالهه ئي هوندي؟ نه عيوض هو. ها جي. تنهنجو عيوض هو؟ پوء تنهنجو پيء ڇو نه پيو ڏئي هن کي؟ منهنجو پيء ٻئي هنڌ ڏئي پيو مون کي. مان اتي ڪرڻ نه پئي چاهيان. مان هي ته عيوض ٿيو نه عيوض ۾ منهنجو پيء هن کي نه پيو ڏئي ننڍڙائپ جي شل آ سائين. هن کي نه پيو ڏئي؟ جي. پوء تون هن سان نڪري شادي ڪري ڇڏي. هاڻي ڇا ٿي سوچين؟ بس مان پنهنجي شادي ڪئي آ پنهنجي دل سان. مان هن کي پنهنجي دل سان قبول ڪيو آ. هن کي دل سان قبول ڪيو ٿي. پوء مائٽ تنهنجا انهن تي ڪاوڙجي ويا آهن؟ جي. هن هن سان گڏ رهندينء يا هن کي ڇڏي ويندينء؟ نه هن سان گڏ رهندم. ها. ان جي ڪري پنهنجا ڇڏي آئي آهيان. هاڻي ڪيترا پريشانيون هي به ته پنهنجو ٿي چئي ته سوٽ ٿي نه. سوٽ سڳو. سڳو سوٽ ٿي. جي. پوء ته هاڻي گهر ۾ جهيڙو ڳنڍيو آ اچي. هن جو پيء ڇا ٿو چئي؟ ان جو پيء چئي ٿو موٽائي ڇوڪري ڏيو اسان کي. هن هن جو پيء ائين ٿو چئي؟ جي. اهو به چئي ٿو توکي مال مالڪن کي موٽائي ڏيو. ها. پوء تون ڪيئن ڪندين هي ته پوء هي ڪم مان هن کي ڇڏي ئي نه ويندم ته پوء باقي. نه تون ته نه ڇڏي ويندين پوء هتي پريشاني نه ٿي ٿئي؟ جي نه. ها تون ٻڌاء تو وارو پيء به ڀلا انهن سان ٻڌجي ويو آهي ڇا؟ جي سائين مون وارو پيء به انهن سان ٻڌل آهي اسان هڪ ٻئي کي پسند ڪندا آهيون. ها. اسان جو جيئڻ مرڻ گڏ آ. توهان جو جيئڻ مرڻ گڏ آ؟ جي. پوء هاڻي گڏ جيئندؤ مرندؤ؟ گڏ ئي جيئنداسين مرنداسين. نه وري اڳ ۾ رستي نه نه سر هر موڙ تي ساٿ ڏيندا. گهڻي وقت کان هن سان اهو جيئڻ مرڻ جو واعدو ڪيو؟ اسان تقريبن 5 کان 6 مهينا ٿي ويا آهن هڪ ٻئي سان محبت ڪندا آهيون. 5 6 مهينا؟ جي جي. ها. جي. فون تي شروع ٿي يا گهر ايندو ويندو هين؟ جي جي فون تي رابطو ٿيو پوء گهر هڪ ٻئي جي ايندا ويندا هئاسين. ڏاڏي وٽ رهندا هئاسين ڪراچيء ۾. ڏاڏي وٽ رهندا؟ ها مان ڪمائي ڪري پنهنجي ڏاڏيء کي ڏيندو هوم. ها. ٻڌيو. هاڻي تو واري ڏاڏي ڇا ٿي چئي؟ ڏاڏي به خلاف آ. ڏاڏي به خلاف ٿي وئي؟ جي جي. تون ٻڌاء تو واري ڏاڏي ڀلا تو سان ڏاڏي به ساٿ نه ڏنو ڇا؟ نه منهنجي ڏاڏي چوندي مان هن کي نه ڏيندم. ڏاڏي چوندي هئي؟ ها. پوء تون ڏاڏي کي به نه سمجهائي سگهين؟ مان سڀن کي سمجهايم ليڪن منهنجي ڪنهن نه ٻڌي پوء مان پنهنجي